البشر وقت أمريكا وقت أوروبا وقت يكتيا حمو علماء إسلامي يكتيا عربا حمو علماء دنياي قارن مداهلة بكن في تابوت الحديث بسكنين لناتن حمو ارتاقي في سوچينا خدا وحسابش حمو بخوازي جبال خدا أمر خدا إيمان وأمر مروفاهية كليا قلت يا الهمبر تاغوت وك أردوغان ظالم كافر بكوي شربتن والحد وبسكنين رب العالمين بشيء إن الله لا يهدي القوم الظالمين خدا هداية ناكي قوم ظالم الهدف بيش كاندن وبين هلاكرين والله أعلم بأعدائكم رب العالمين شهوة بهتر نزانه نيانه مروفاهية وهبكينة شهوة بهتر بفاتا فوتا نزانه اوه قلت ظلم والجهالة ده إنكار وإمهاية بإسرار بدن وكفى بالله وليا رب العالمين قلت البرخة بدن كافية رب العالمين خداي وبي كافية رب العالمين آري كاري وبي لسر مفرزة أم برخة بدن حتى أم في ظلم وجهلة تكببن الذين آمنوا يقاتلون في سبيل الله رب العالمين بجاء من خدا إيمان شرطة ريا خدا جبو باراستنا أمر خدا جبو باراستنا أمانة خدا وكجبو باراستنا جلي وكجبو باراستنا ولا وكجبو باراستنا مروفاهية وكجبو باراستنا عرض عيال ما شرطة أو سركبل والذين إليك وفي الآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون الله أكبر سمع الله لمن حمده الله Evet demeke qırkirin liser gelime hatkel leskirin belki bısadi sala xwastin vê qırkirinê pêk bêrin be sijber esezade bûna gelime nikarî gelime têk bibin lê niha îro rejima dagirkera Türk Tayyip Erdoğan dixwaze bi qirkirinê gelime tune bike leza qirkirinê xwe ji ber wê yekê evet demeke li ser gelê Rojava bi silîhên qedexekirî bi hemî curê wehşetê qirkirinek tê pêkanîn. Li hemberê vê qirkirinê ew meke gelê warga Şeydurust Emcudî nikarin bêden bin, nikarin tehemmül bikin. Xudê Azze ve Cella li gor Qur'ana pîroz gotî Xudê digel me serkeftin wê ya me bê. Çünkü Xudê Azze ve Cella Qur'anê de dibêje. Di Sûretê Maide ayeta 64 dibêje kullema evqedu naren lil harbi atfa'aha Allah ve es'avne fil ardi fasiden vallahu la yuhibbul mufsidin. Dibe her çıkas ev agire harbe agire şer petexin dixazin qirkirina pêk bênin dixazin gela tune bikin li vê derê
بلکی خود ننها گوتیه بریا 1400 سالا گوتیه لی گوتنه خود یه بریا 1400 سال جی دکاره تحلیل روژایی رو بکه جبروه تلی دنیری حج کو خود ای رو گوتی آیت وصایه چرکود بجه چقا او آگره شهر پیتخن خود تعالی وی آگری ده تامرینه ل سوری آگره شهر پیخستن لیبیا آگره شهر پیخستن ل هر در آگره شهر پیتخن لباکور کردستان آگره شهر پیتخن روجاوای کردستان آگره شهر پیتخن باشور کردستان آگره شهر پیتخن فقط خدا گوت که از وا آگرا بتامرینم از نهل مفضل ما بچه داوی و اسعونا فی العرض فسادا او خرابی العرض ده بلاف دکن والله لا يحب المفسدين بزانن خودش خرابکرا حز ناکه خود تعالی جوا زوردار حز ناکه هر کس وصا بزانن لوی داره ام بانی عالم ترک دکن یکو دمزگفت دادل همبر قرکرنا کردا صورت انفال دخونن ام وید بانی وان دکن ام دبیجن ما هوا قرآن نخوندیه ما آیتا خوده یاد بیجه ولا ترکونو الى الذین ظلمو ده دل خود جی حز ظالمان نکن ما هنوی آیت ناینن بیرا خواه یان هنو تاویت ناکن ما هن نزانن دما که هن آیتا فتحه بخونن هن دعاش اردیا زوردار را بکن نتنه هن دل خود حز ظالمان دکن هن پشتگیرن جی ظالمان را ما هن نزانن خود حسابش بپرسه ما هوا نخواندی خود عز و جلال بجه ولا عدوان الا على الظالمین خود تعالی امره مکرگش در وی ظالما ام دشمناتی کس کرا نکن ما هن نزانن گله کرد بسالای بده سالای بن ظلم و زوره ده هن چاوه بیدینیه دکن هون چاود خواه جبو انسانه کی جبو پر انسانه کی خود خلایق جهنمی ما هون نزارن دمات دسته که بدی ظالماتی ظالمی را الجهنمی دبی ام بانیوان دکن بلا جوی غفلت درکوین او آیت خوده به پره هندک نفروشن چونکه خود تعالی ونصا فرمان دکی دبیجه آیت می به پران نفروشن ای ظالم ای انسان خود نناس هون آیت خود به پراد فروشن جخو رابن انوید بانی گل خوی روژاوا دکن هون تجارا جخیالا منه در کون جبروی اومه که گل وارگاه شهید رستم جودی برخوادانا ویا برومت سلاف دکن امج خدای مازن دخازن کو جبرین دار را خود زوکا شفای ره بکه او دیسانه هیوی خود هیویامه جو خدای مازن اوکو جو شهیدن لهمبر ظلم شهر کری و شهید کتی خود وا به جنتا خوشا بکه خود زورداره کو مال و شاوتاندنه خود خانیه وا بده شاوتاندن او کسی هون جمالا و درخستی ظلم لو کری خود تعالی ظالمه کی لسر و مسلط بکی واج خانیه و بده درخستن دل ما هر وقتی بگل ورایه خود ما تفد سر بخی آزادی آمه سرکفتین ها گله کرده بیجی اکیت ها گله کرد بیجی برخوادانا روژاوا شهید نامرن